السلام عليكم. الدرس الثالث من أنطومي ألغوريتم، يعني خوارزمية الأولى. ألغوريتم نومبر أوكاري، يعني خوارزمية عدد مربع في المربع. فاريابل هي المتغيرات، نومبر هي الرقم، وكندير هنا جوج دو بوين ان اونتي يعني كامل. ريزلتا النتيجة دو بوين ان اونتي نقطتين كامل. دي بداية افيشي يعني من لافيشور، يعني في هذه الشاشة. دو افيشي اونتر غيوم يعني بين مقفوفتين. فويي سيزير ان نومبر يعني انت اضبط الرقم. ليغ نومبر يعني اقرأ الرقم. ريزلتا النتيجة avec une flèche à gauche، يعني هذا السهم يكون في اليسار. نتيجة نومبر فوا نومبر يعني العدد مضروب في العدد. افيشي يعني من لافيشور يعني أنت اكتب يعني بين مخروفتين. افيشي entre deux guillemets le résultat النتيجة هي I. النتيجة résultat fin. J'ai besoin d'un deuxième variable، يعني أنا محتاج إلى متغير الثاني qui va être le résultat النتيجة de notre opération، يعني العملية ديالنا qui nous sera également un entier، يعني ensuite يعني un entier هي كامل، متكامل أو كامل متكامل. un entier. Ensuite on va demander، on va diviser يعني سوف نقسم، on va diviser، on va démarrer يعني يجب أن نبدأ notre algorithme الخوارزمية. première chose المرحلة الأولى on va demander à l'utilisateur يعني المستعمل à saisir le nombre qu'on a relevé، يعني يجب أن نطلب من المستعمل الرقم الذي رفعناه أوكاري، يعني أوكاري في الرقم في المربع. on va écrire نكتبو afficher entre guillemets كما قلت لكم هنايا، هي entre بين معقوفتين سنكتبو voyez saisir un nombre، يعني المستعمل يجب أن يضبط الرقم. voyez saisir un nombre كما هنا afficher voyez saisir un nombre، يعني l'utilisateur ندير يضبط الرقم. afficher voyez saisir un nombre. ensuite on a demandé à l'utilisateur، من بعد طلبنا من المستعمل de saisir un nombre son nom et le lire، يعني هنا طلبنا منه lire nombre يعني اقرأ العدد. l'utilisateur va taper son nom، يعني هذا المستعمل سيكتب الاسم ديالو. va taper son nom au clavier، يعني في الكلافي يعني ديال الاورديناتور، يعني هذاك ديال الكتبة ديال الاورديناتور كلافي. نو on va utiliser، نحن سنستعمل نو الاسم ليغ دونزين، يعني ليغ هي اقرأ، الاسم اقرأ دونزان اسباس ميموار في الذاكرة. سات اسباس ميموار هذه الذاكرة، هذه المنطقة من الذاكرة. on a créé يعني اخترعنا il s'appelle nombre، واحد الاسم سميتو اسم. سي نوتر فاريابل هذا المتغير ديالنا. دو نوتر تيب نوع انتي، يعني نوع انتي اللي هو هذا هو كامل نومبر انتي. هنا
النتيجة النانتي. Je vais dire que يجب أن نقول que je lis dans le variable. أنا أقرأ في المتغير الرقم. une fois je fais ça, le nombre variable هذا الرقم المتغير ici يعني مضبوط. ensuite il faut faire notre calcul. يجب أن نعمل حسابنا. on va le faire dans notre calcul. on va faire dans la variable يعني في المتغير qu'on s'appelle résultat يعني النتيجة اللي هو هذا résultat. je vais dire résultat avec un flèche va prendre la valeur c'est une flèche يعني هي سهم c'est une flèche c'est une flèche à gauche يعني يسار في اليسار سهم في اليسار. résultat prend la valeur هذه النتيجة ستأخذ القيمة من كالكول الحساب ديالي لو نومبر أو كاري يعني الحساب ديالي الرقم مربع نومبر فوا نومبر يعني هنا يعني نتيجة والسهم نومبر فوا نومبر يعني عدد مضروب في عدد. ici on a ici on a accès aux fonctions automatiques يعني automatique هذاك العملية درناها دو باز ديال القاعدة دونك multiplication يعني الضرب division قسمنا soustraction الناقص يديسن زائد résultat النتيجة ونطبق وصف يعني يجب أن نحفظ دون لازم ميموار هي الذاكرة يجب أن نحفظها في مكان الذاكرة variable يعني متغير. donc résultat النتيجة فهدوني الutilisateur ستعطي للمستعمل on va encore utiliser يجب أن نستعمل la fonction afficher résultat بين محفوفتين entre guillemets afficher entre guillemets le résultat et le résultat يعني غنديرو هنايا afficher تحت le résultat et entre guillemets يعني بين معقوفتين afficher النتيجة هي النتيجة et résultat نتيجة. là je ferme les guillemets يعني سوف أغلق المعقوفتين. je mets résultat يعني سأعمل نتيجة tout ce qui il va afficher يعني afficher le résultat et le résultat النتيجة بين المعقوفتين هي النتيجة. je ferme les guillemets je mets يعني سوف أغلق المعقوفتين résultat tout ce qui va afficher au programme tout ce qui en guillemets il va afficher au programme يعني في البروغرام ديالي سوف تظهر هاد النتيجة tout ce qui affiché après le programme يعني هذاك الذي سيكتب بعد البرنامج guillemets et votre résultat يعني هو النتيجة ديالي variable متغير c'est-à-dire le résultat يعني 24 24 et le résultat 24 يعني النتيجة 24 فالنتيجة هي 24. on se termine par fin يعني سوف ننهي بنهاية fin هي نهاية. هنا variable متغير nombre un entier كامل ثم هنا نتيجة un entier يعني كامل نتيجة كاملة ثم هنا début بداية affiché voyez saisir un nombre voyez saisir un nombre يعني اضبط الرقم lire nombre يعني اقرأ الرقم résultat فلاش يعني السهم نتيجة السهم إلى اليسار
نومبر فوا نومبر يعني رقم مضروب في رقم افيشي يعني مكتوب. لو ريزلتا اكتب لو ريزلتا اي ريزلتا، يعني النتيجة هي النتيجة ثم هنا نهاية.